बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर इन्ना शानियका हुवल अब्तर। इन्ना आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिक वन्हर
إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إنا شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر
فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر
إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر إنا آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر
இன்னா ஆத்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்னா ஷானிஅக